الا شوري به الائي ڪاڏي هليو ويو ايڏو وقت لائي ڇڏيو اٿئين. ڪنهن جي چوڻ ۾ ئي ناهي نه وڏي ننڍي جي ڪنهن چئي آکي ۾ هجي. اڪيلي زائفان. اي الا ٻٽالا ئي چاڙهيانس ٻيو ڇا ڪيانس رڙيون ڪندو. اما. ها. ڏس. ابا منهنجي لاء لٽا وٺي آيو آهان. نه نه اما تنهنجي لاء لٽا نه وٺي آيو آهان. باقي. چيڪ ڪر چيڪ ڪر. ڇا آهي مٺائي؟ مٺائي نه آهي اما. باقي ڇا وٺي آيو آهان؟ ويهه ته ٻڌايان نه ويهه هيڏي آ. وڏي اڄ خوشي آ دل کي سڪون لڳو پيو آ. ها. ال دل چوي پئي ٿي اٿي ۽ جهمريون پايان مان. منهنجو جوڙو وٺي آيو آهان. نه مان تنهنجي لاء جوڙو ٿورئي وٺي آيو آهان. باقي ٻه وڳا منهنجي لاء وٺي آيو آهان. صبر ته ڪر توکي ڏيکاريان ٿو نه مان ڇو بي صبري لڳي پئي اٿئي. ايڏي خوشي بازار ويس دل ائين جهومي پيو نه جيڏي مهل سامهون دڪان وارا ڏٺم شيون ڏٺم پيون منهنجي پسند جون مان چيو ڇو نه وٺي وڃان. کول هاڻي جليبيون اٿس. جليبيون نه آهن رڳو کائڻ جي لڳي پئي اٿئي امان. باقي ڇا آهي؟ صبر ڪر ڏيکاريائين ٿو ڏسجان. بسم الله الرحمٰن الرحيم. ٽوپي. ٽوپي هئي جو ڇا جي لاء پئسا وڃايئي؟ ٽوپي اٿئي جو هيء. ٻي ڀي پئي ٿي هڪڙي ڌوئي رکي اٿمانء. اما تون ڏس نه رڳو اڄ مان وڏي خريداري ڪري آيو آهيان. ٻي ٽوپي. چورائي آيو آهيان. ڪنهن جون ڇا ڪيو ٿي ٽوپيون ڇو کڻي آيو آهيان؟ ٻڌايائين ٿو نه توکي. کپائيندين ڪاروبار ڪندين. ڪاروبار ڪونه ڪندس توکي ٻڌايان ٿو. ٽين ٽوپي. ڇا سمجهي؟ ڪنهن جون کڻي آيو آهيان ٽوپيون؟ هاڻي توکي مان اڃا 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 ڏيکاريائين ٿو صبر ته ڪر. صدقو اجرڪ. ڪنهن جو اجرڪ کڻي آيو آهيان؟ ٽوپيون ڪنهن جون کڻي آيو آهيان؟ اڃا ڪونه سمجهي آهين نه؟ توکي مان سمجهايان پيو ته صبر ته ڪر اڃا سامان ته ڏيکاريائين. اڃا هاڻي مين شيء هاڻي نظر ايندي ڏسجان. بسم الله الرحمٰن الرحيم. ٽين ٽين. هي ڪنهن جا آهن موڙ؟ ها؟ هي ڪنهن جا آهن؟ ها؟ منهنجا مان وٺي آيو ته منهنجي لاء هوندا نه. بيهه سهي اڃا صبر ڪر. هي ڇا آهي؟ هي گانو آ، ڪنهن گهرايا ٿي؟ ڪنهن گهرايا ٿي؟ اڃا صبر ڪر، اڃا صبر ڪر، مون کي خبر. هي ڇا آهي ڏس. ڏسان ٿي گانا، هار، ٽوپيون، اجرڪ، هي ڪنهن گهرايا ٿي؟ نه پائي پراوا رکو. پراوا نه آهن. باقي؟ مان وٺي آيو آهيان، مان پنهنجي پئسن تي آهيان. ته تون ڪهڙو پرڻجي ٿو ته تون وٺي آيو آهين، ڇا جي لاء وٺي آيو آهين؟ پوء پرڻجي ته ٿو نه، هاڻي شادي جون ڳالهيون هلن ڇو ٿيون؟ هي ٻڌ ٻڌ هڪڙو منٽ، ڪاڏي ويو؟ هي جيڏي مهل منهنجي شادي پڪي ٿيندي، انهي ڏينهن پائيندس. ها. هيء مڱڻي واري ڏينهن. هي نڪاح واري ڏينهن ڇا ٿي سمجهي ها؟ اڃا ڳالهه ئي پڪي نه ٿي آ، نه تاريخ وتي آ، نه ڳالهه مٺائي ورهائي سي، نه ڪا ڳالهه ٿي. تون اڳي ئي اهي پئسا سيڙايا آهن. پوء ڳالهه پڪي توهان ڪندؤ نه باقي ڪير ڪندو؟ ڇا چيو اٿو؟ حالي ته مان ڪونه ڪندس. حالي ته سال سوا ڪونه ڪندس. ٻڌايومانء ته قضيو ٿي پيو آ ٻائٽن جو. 12 مهينا ٿوري ئي ويهانء ڪندس تنهنجو مان. هن کي ته ٻه هفتا ٿي ويا آهن نه هاڻي ڀلا هاڻي ڇا مطلب انهيء لاء ڪو ويٺا هونداسين ڇا؟ نه ابا نه 12 مهينا ته ڪونه تنهنجي شادي ٿيندي ڪري آئون شيتو ٿيو آهيان پئسا وڃي وڃائي آيو آهيان. هٿڙن مبارڪن سان پنهنجي ٻچي کي موڙ ته پائي ڏس ته سهي ٿورو. پارائينديمانء اهو ٽيم ته اچي پارائينديمانء. هه حالي هي موٽائي وئي چين پئسا وٺي آ. مان هاڻي هي روز پائي سمهندس. پنهنجون خواهشون پنهنجا دل جا ارمان پورا ڪندس. هاء هڪڙو منٽ ڏسجان وا. الله هڪڙو منٽ بيهه ته سهي متان. شاديء تي پائبا آهن شاديء تي. ڏاند ناهي مهري گوء جو. گوء جو ڏاند ناهي ته موڏا ٻڌيون تون روز ويٺو هوندين. تون ته شادي ڪرائيندين نه ڳالهاء نه پڦي وارن سان جان ڇڏاء ته سامان چئو پٽ وٺي آيو منهنجو. ها پڦينجن جا پرڪارن ڀلا ته بس تاريخ وٺان کڻي. ابا صحيح ٻڌاء گهوٽ ڪيئن ٿو لڳان سهڻو لڳان ٿو هي پارا گهڻو پارا هي پارا دل خوش. ان ٽيم تي پائبو آ باغ ۾ ڇا پائي ڪندين مان کي ايڏو ٽيم ئي ناهي مان واندي ئي ناهيان. ٿورو دل کي خوش ڪيان ٿورو ڏسان ٿي گهوٽ ڪيئن لڳندس. ها. هو گانا ٻڌندي منهنجي امان مون کي هو مان ته ٿيندس گهوٽ ازا. او منهنجا ڀاء، او چاچا. رڙيون ڇا جي لاء ٿو ڪرين؟ رڙيون ڇا جي لاء ٿو ڪرين؟ بي حياء ڪنهن جاء جا. هر شيء جا، هر ويل جا، هر ٽيم جا سهرا هوندا آهن. هي ڳانو ٻڌندي آ ڀيڻ، جا ڪا مامي چاچي ته پوء چئبو آ، او ڪري ٻانهن او ري راڻل ٻڌائين ڳانو، او ڪري ٻانهن او ري معشوق ٻڌائين ڳانو. تنهنجا وار ور ور، تنهنجا وار ور ور، ميندي لايائين هر هر، ڪر ٻانهن او ري راڻل ٻڌائين ڳانو. ٻڌندي مانء، باقي هاڻي اها ڳالهه تون ٻڌي ڇڏ، پڦي کان سڱ مان نه وٺندس. هاڻي ته چيو ئي امان ڇا اهي ڳالهيون پيون ٿيون هلن. پرڻائيندي مانء پر انهن سان مٽي ناهي، اهي لالچي مايون هن ابا، انهن کي ٻنيء ٽڪر جي لالچ آ. ها. خير آ قربان، زال ڀٽاري تي قربان. ٻچي کي تون گهوٽ ٿيندي ڏسندين، چوندين سڄي پاڙي واريون پوڙهيون. هو ڀٽاريون ناهن، ڀٽاريون هونديون آهن مينهون جيڪي کير لپجن، هي ڀٽاريون ٻٽاريون ناهن، هي اهي آهن جو وڌل ونگ تي لت هڻڻ واريون آهن، نڀاڳيون آهن، ها. ڪنهن جي خوشي جو خيال ڪر امان ائين نه ڪر، پٽ کي ائين تون ساڙ پئي ٿي ڪرين. هئي هئي واهه جو يقين ڪرين اڄ ڏينهن کان وٺي جيسيتائين شادي طئي نه ٿيندي تيسيتائين هي موڙ، هي ڳانو، هي اجرڪ ٻڌل هوندا. هئي هائي ڪيڏو سڪون آ يقين ڪرين. هڙي دولاري! دول دور ٿا وڃو اڙي معشوق بلوچ جي شادي آ ڇا ٿو ڪري تون ايڏي اڙي ڇوڪرا توهان گور نٿا ڏيو اما هي پوڙيون پوڙيون ڳوٺ واريون نچرا ڊانس ڪرائين منهنجي شادي آ لائيو ويسا.